ڈسٹرکٹ لسبیلہ ءِ متاثرین اے درگت ءَ مئے گون ءَ گپ ءُ حال کنگ ءَ عارف ساجدی، آئی ءَ چہ اے بابت ءَ گیشی جست ءُ پرس کنیں۔ جی عارف، مارا بگوش باریں شما چے چے مشکلاتانی انی شمارا دیمپانی کنگ کپگ ءَ ایں؟ جی، انچو کہ شما حالیہ روچا شما دیستا کہ سیلاب بازیں متاثر کرتا، خاص کر کہ ڈسٹرکٹ لسبیلہ ءِ توکا، اور اے علاقہ زیادہ اوڑکی، لاکھڑا ءِ دمگ، اے علاقہ زیادہ کہ متاثر بوتگاں۔ انوں کہ متاثر وجہ چہ ادا کہ مردمانی ہما زمین، آوانی شمسی یا آیانی بور، اے بازیں تعداد ءَ چہ نقصان بوتا کہ من جہاں تک من زانی، 200 ءَ چہ زیادہ کسیں دا زمین مشین آ بھی، مطلب آوانی درست چیز تباہ بوتگاں۔ اور انی کہ مردمان زیادہ تر مردم ہما فیس کنگا ہیں، ہما پرابلم ایشن کہ آیانا آپ ورگا نیستیں کہ ہرچی کہ ہمیں کورا آرتگیں ہما بندانی تہا، ہما کڈانی تہا آپاں ہمایاں ورگایاں اور یہ آپ وجہ چہ مردم زیادہ تر بیمار بوگایاں۔ اور مردم بیمار بوگایاں، ڈینگی ءِ بھی شکار بوگایاں مردمانا، مردم بازیں مشکلاتانا فیس کنگایاں۔ عارف، ترا چہ اے جست کنیں، انچو کہ حکومت ءِ دعویٰ کنگ ءَ کہ حکومت ءَ بازیں استے امدادی کار ہم استے گوشگ بوگ ءَ کہ بازیں کساس ءَ کنگ بوتا۔ تو چے گوشئے کہ حکومت ءِ نیمگا چہ شریں وڑیں امداد مردماں، چونکہ ڈسٹرکٹ لسبیلہ گیشتر متاثر ءَ، اودا رسگ ءَ؟ انچو کہ منی جندا کسیں ادا ہما کہ بلوچ یکجہتی کمیٹی ءَ کسیں ادا کار کرتا، راشن مردمانا پرووائیڈ کرتا، منی جندا گون بوتا، ڈسٹریبیوٹ کرتا، لیکن حکومت ءِ طرفا تنگی کسیں ہچ امداد نہ بوتا، حکومت ءَ تنگی ہچ کسیں یک کسیں امدادے مردمانا ہم نہ کرتا، تنگی حکومت ءِ کوئی تنگی رد عمل، جہاں تک من زانی آ جگہ من ہما علاقہ انت، منی وت جند یک سیلاب زدگی مردمے اور من دیستا آ جگہ حکومت ءِ تنگی کوئی اقدامات نیست انت۔ واجہ، انچو کہ تو مارا گوشگ ءَ ات استی، بور تباہ بوتگیں سیلاب ءِ وجہ چہ کہ مردم استی آپ ءِ اوشتاتگی کنڈانی آپ ءِ ورگا نادراہ ہاں۔ تو چے گوشگ ءَ کہ بازیں نادراہی و شنگ بیاگ ءَ، لیکن میڈیکل شمارا رسگ ءَ اناں؟ اے یک کیسے کہ مردم ہمے آپ ءِ ورگ ءِ سبب ءَ چہ مردم زیادہ تر متاثر بوگا ہیں، بیماری ءِ شکار بوگا ہیں، لیکن ہمے آپ ءِ نی وجہ تنگی حکومت ءِ کوئی میڈیکل ٹیم، کوئی کیمپ وغیرہ تنگی حکومت ءِ ہچ تنگی رد عمل نیست۔ بالکل مردمان کسے ہاں کہ جان ہما کہ مردم ہما بلوچ یکجہتی کمیٹی ءِ چیزے ٹیم لگتا اور بلوچ وت جہد کرتا، جہاں تک مردمان پرووائیڈ کرتا، لیکن حکومت ءِ طرفا تنگی ہچ 1 پرسنٹے تنگی کسے ہچ نہ ایتا دیما فیس نہ بوتا مردمانی۔ عارف، انچو کہ تو مارا اپڈیٹ دیگ ءَ ات کہ ہچ وڑیں حکومت ءِ نیمگا چہ شمارا امداد رسگا نہیں، چونکہ متاثرین، ڈسٹرکٹ لسبیلہ ءِ متاثرین زیادہ چہ کہ سیلاب ءَ چہ زیادہ افیکٹڈ ڈسٹرکٹ لسبیلہ بیتا، تو اودا چہ امداد شمارا چون رسگا، شما چون وڑ گزارہ کنگا؟ انچو کہ ما انچو گزارہ کنگا ایں کہ ما چیزے مردم انچیں ہستیں کہ آیاں پدا وتی ہما کہ زمین بوتگاں، ہما لچ و مینانی تہا گنا کرتا، وترا ہمے روڈ ءِ سائیڈ آرتا اور کسیں چکے کہ ہمے عوام ءِ دستا ما کہ بوتا امداد ہماواں ایشانا داتا، چکے کہ غریبیں مردم بوتگاں ہستگاں، دگہ ہم کسیں ادا کہ مردم بوتا آیانا اللہ دوستیں مردم بوتا ہمایاں داتگاں، یا چیزے مردمانا کسے آنی رشتہ دارا داتگیں، یا وت پوتا چیزے وتی مالے بہا کرتا، وتی واسطہ راشن گتا، لیکن ہمے وڑا مردم وتی زندگی ءَ گزر بسر کنگا، انچو ہمے وڑا دیما روگا ہیں۔ لیکن حکومت ءِ نیمگا تنگی ہچ بالکل 1 پرسنٹے تنگی کسے دیما آیگ بوگا نہیں۔ ٹھیک عارف، باز منتواراں گوں ما گپ ءُ حال کنگا۔